Gli articoli partitivi. Gli articoli partitivi, ad avet al tagzea, l'articolo partitivo, ad avet al tagzea formato dalla preposizione di più l'articolo determinativo. Bi yatakawan min harf il gar di più bil-idafa ila l'articolo determinativo ad avet al tarif. Indica, biushir ila, una parte non ben determinata di un tutto più grande. Biushir ila gozd ghir muhaddad min al-kull. Al singolare indica una certa quantità di qualcosa. Yani fi halat al-mufrad al singolare indica, biushir ila una certa quantità kemmija muayyana di qualcosa min shay umme, illa hiya bta'ni un po' di, qalilan min. Hena vorrei dell'aranciata, urid qalilan min asir al-burtuqal, hiya nafsaha vorrei un po' di aranciata. Yani del, illi hiya qalilan min, hiya nafsaha un po' di. Del, articolo partitivo, takawa min harf il-gar di, o la preposizione di più l'articolo determinativo, il huwa l apostrofo, di più l apostrofo, vetatahawan il del. Vorrei dell'aranciata, heia nafsaha, vorrei un po' di aranciata. Metti ancora dello zucchero nel latte. Metti ancora dello zucchero del latte, yani da qalilan min al-sukkar fi al-laban. Heia nafsaha, metti ancora un po' di zucchero nel latte. Yebqa dello hiya nafsaha un po' di, qalilan min. Dello l'articolo partitivo o adet at-takzia takawanat min harf il-gar di più l'articolo determinativo lo. Di lo asbahat dello. Metti ancora dello zucchero nel latte. Lo fa halet il-jamaa o al plurale. Al plurale indica, al plurale indica una parte rispetto a tutto. Yani fa halet il-jamaa annahaya bitushir ila juz' nisbatan ila al-kull. Un certo numero di o adad muayyan min. Il-hayya bitani alcuni o qualche, بعض alcuni او qualche. يبقى في حالة المفرد كانت بتعني un po' di وفي حالة الجمع بتعني alcuni او qualche. Vorrei dei quaderni. Vorrei dei quaderni. أريد بعض من الكراسات او الدفاتر. Vorrei dei quaderni هي نفسها. Vorrei alcuni quaderni او qualche quaderno. Dei بتعني alcuni او qualche. نلاحظ هنا dei هي أداة التجزئة او الارتيكولو بارتيتيفو تكون من دي بيو الارتيكولو ديترميناتيفو اي. يبقى دي اي بتتحول الى dei. vorrei dei quaderni. خلي بالنا ان احنا لو استخدمنا dei يأتي بعدها الاسم في حالة الجمع dei quaderni، ولو استخدمنا alcuni بيأتي بعدها الاسم في الجمع alcuni quaderni، ولكن qualche بنستخدم بعدها مفرد qualche quaderno، وهم التلاتة ليهم نفس المعنى. Laura ha dei cavalli bellissimi. Laura عندها بعض الحصنة الجميلة bellissimi. Dei هي نفسها alcuni. تمام؟ Laura ha alcuni cavalli bellissimi. لديها بعض الأحصنة الجميلة. L'uso, l'articolo partitivo al plurale si anche usa per. Yani l'articolo partitivo di halet il-jamaa bitustakhdam aydan fi formare il plurale dell'articolo indeterminativo. Yani fi takwin jamaa adawat al-nakra. Zai ma ahna qulna qabl kida adawat al-nakra ghaliban ahna bnistakhdamha fi al-mufrad aw al-mufrad huwa al-muhim aw huwa al-ijbari, al-jamaa ghair ijbari. Fa kunna bnqul un libro masalan aw un
un ragazzo. في الجامعة تتحول إلى داي ragazzi. داي ragazzi يعني هنا بعض الأولاد غير معرفين. un ragazzo ولد، داي ragazzi أولاد. ممكن نستغنى عنها طبعا، مفيش أي مشكلة، ولكن ممكن نستخدمها. una studentessa في الجامعة هتكون delle studentesse. هنا بتتكون من دي بيو إي داي ragazzi، دي بيو لي delle studentesse. تمام. طيب تعالوا نشوف مع بعض la forma. la forma يعني التكوين. التكوين هنا l'articolo partitivo او articoli partitivi في حالة الجمع. هنا طبعا اما هيكون singolare او plurale، وهيكون maschile او femminile. شوف مع بعض، هنا singolare عندنا دي بيو بيو il اللي هي هتكون del. دي بيو إل هتكون دل، والجمع هيكون دي بيو إي فهتكون داي. تمام، يبقى دل أصبحت داي. وهنا دي بيو لو أصبحت دلو، وفي الجمع دي بيو لي أصبحت دلي. دي بيو إل أبوستروفو أصبحت دل، وفي الجمع دي بيو لي أصبحت دلي. تمام. وبالنسبة لحالة المؤنث دالة اللي هي عبارة عن دي بيو لا، دي بيو لا أصبحت دالة، ودالة اللي هي الجمع بتكون دي بيو لا أصبحت دالة، ودي بيو ال أبوستروفو أصبحت دالة، ودي بيو لا في الجمع أصبحت دل. نشوف القواعد. طبعا القواعد هي نفسها اللي احنا خدناها مع الارتيكولو ديترميناتيفو، امتى استخدم دل او داي. طبعا احنا قلنا ان ايل واي احنا بنستخدمهم امام كل او قبل كل الكلمات التي تبدا بحروف ساكنه، فيما عدا الحروف الساكنه اللي احنا بنستخدمها مع لو. يعني هقول هنا ان هي بتكون دافانتي اي نومي كي انيتسيانو كون كونسونانت، يعني مع كل الأسماء التي بتبدأ بكونسونانت أو بحرف ساكن، فيما عدا اتشيتو زيتا وإس بيو كونسونانت وإكس وإبسلون وبي إس وجي إن وبي إن، يعني الحاجات اللي هي بتأتي مع لو بنستثنيها أو الحروف اللي بتأتي مع لو. دل جيلاتو، دل جيلاتو على سبيل المثال، إل جيلاتو يبقى دل جيلاتو. تمام؟ vorrei del gelato، يعني vorrei un po' di gelato. del vino، del vino، vorrei del vino، vorrei un po' di vino. وهنا dei soldati، soldati اللي هم الجنود، يبقى هنا dei soldati اللي هي alcuni soldati يعني بعض الجنود. هنا dello والجمع degli اللي هي نفسها كنا بنستخدم لو في كم يعني كما articolo determinativo او اداه تعريف، وكان بيكون جمعها لي، وكان كنا بنستخدمها مع بعض الحروف او مع بعض الكلمات اللي بتبدا مع بعض الحروف اللي احنا اخذناها في الدرس اللي فات، ممكن نراجع عليه. وهنا نفس الموضوع، يبقى davanti ai nomi che iniziano con z او s più consonante او x او y او ps او gn او pn. يعني ممكن نقول dello zucchero، dello zucchero يعني un po' di zucchero، بعض السكر. dello spago ودegli gnomi. تمام، dello spago يعني un po' di spago، وهنا degli gnomi يعني alcuni gnomi او بعض الاقزام. spago يعني خيط، وgnomi يعني اقزام. del وجمعها degli بنستخدمها davanti ai nomi che iniziano con vocale، يعني بنستخدمها امام الاسماء التي تبدا بحرف متحرك او بحرف عله. le vocali او الحروف المتحركه هم خمسه حروف: a و e i o
هنا مثلا دالانكيوسترو، دالانكيوسترو يعني أمبو دي انكيوسترو أو قليلا من الحبر، وهنا دالي أتوري، دالي أتوري يعني معناها إن هي الكوني أتوري يعني بعض الممثلين، وهنا دالي أوكي، دالي أوكي يعني الكوني أوكي بعض العيون. وهنا معانا دالا وجمعها دال بنستخدمها دافانتي اي نومي كي انيتيانو كون كونسونانت، بنستخدمها امام الاسماء التي تبدا بحرف ساكن مؤنث طبعا، ماشي، لان دالا اللي هي كانت دي لا اللي هي ارتيكولو ديترميناتيفو فيمينيلي سينجولاري مفرد مؤنث. مثلا دالا مارميلاتا، دالا مارميلاتا يعني ام بو دي مارميلاتا قليل من المربى، او دالا باستا يعني مكرونة، وهي un po' di pasta، وهنا delle patate، patates اللي هي alcuni أو qualche، تمام، بعض البطاطس يعني. وهنا davanti ai nomi che iniziano con vocale اللي هي dell'apostrofo ودelle الجمع منها dell'acqua، dell'acqua يعني قليل من الماء، un po' di acqua. وهنا dell'uva، dell'uva اللي هي قليل، اللي هي un po' di uva، عنب. delle arie يعني alcune arie. تمام، احنا بكده خلصنا شرح الارتيكولي بارتيتيفي او ادوات التجزئه. طبعا ممكن ننزل النسخه PDF من على الموقع، موقع ميجرنت ايطاليا، هو بلوج سبوت، هيكون مكتوب موجود تحت معانا وموجود في بدايه الفيديو، وهنا في بعض التمارين هنلاقيها موجودة هي كمان في البي دي اف والحلول ليها، ولكن بنحاول مع بعض. فهنا مثلا نمبر 1 تشيري الارتيكولو بارتيتيفو كوريتو تشيركيا لو، يعني هنختار الارتيكولو بارتيتيفو كوريتو الأداة التجزئة الصحيحة تشيركيا لو يعني، ونعمل دايرة. هنا نمبر 1 هنختار دل ولا دل ولا دل ابوستروفو اكوا. طبعا هنا اكوا هي بتبدا بحرف متحرك وهي سينجولاري، طبعا هي فيمينيل سينجولاري، بس عامه سواء ماسكيل او سينج او فيمينيل الاثنين هياخدوا دل. يبقى هنا دل اكوا قليل من الماء او ان بو داكوا. وهنا دل ولا دلي ولا dell'apostrofo alberi. هنا alberi بتبدأ بحرف متحرك بس هي جمع، فهتكون degli alberi. طبعا في المفرد هتكون dell'albero وفي الجمع degli alberi. وهنا del ولا dello ولا dell'apostrofo cioccolato، cioccolato يعني شوكولاتة، طبعا اقوى مية والبري اشجار وشوكولاتو يعني شوكولاتة. وهنا شوكولاتو بتبدأ بحرف ساكن كونسونانت غير الحروف اللي احنا بنستخدمها مع لو، يبقى هنا del cioccolato. تمام، وهنا انسينيانتي، انسينيانتي يعني مدرسين او مدرسات، لان هما الاثنين نفس الكلمه بالظبط وبتختلف الاداه. في المفرد انسينيانتي، انسينيانتي، وفي الجمع انسينيانتي لو هم مدرسين رجال فهيكونوا لي انسينيانتي، لو هم سيدات هيكونوا مدرسات يعني هيكونوا لي انسينيانتي. طبعا هنا انا ما عنديش، ما ينفعش يعني ان هو يكتب لي الاثنين، فهنا في واحده فيهم بس اللي تنفع، اللي هي دال المدرسات، دال انسينيانتي. تمام، وهنا اوليو، اوليو يعني زيت، اوليو، اوليو بتبدا بحرف متحرك و اللي هو فوكالي، وهنا هتكون طبعا الابوستروف، يبقى دالوليو، دالوليو يعني او بو دوليو يعني قليل من الزيت. تشوكيتس، تشوكيتس او كلام فارغ يعني تهريج، تشوكيتس. وهنا تشوكيتس هتاخد طبعا هي لي تشوكيتس، فهتكون دل تشوكيتس.
تمام وفي معانا بعد كده ريسبوستي. ريسبوستي يعني إجابات. ريسبوستي هنا جمع مؤنث، ريسبوستي بيبدأ بإيه؟ بكونسونانت، يبقى دل. ريسبوستي أسوسياسيوني، أسوسياسيوني يعني منظمات، وهي جمع مؤنث، هتكون دل أسوسياسيوني. تمام، هنا زوكيرو، طبعا لو زوكيرو هتكون دلو زوكيرو اللي هي ام بو دي زوكيرو. طبعا في حالة الجمع هنا اللي هي معناها الكوني اسوسياسيوني، بعض المنظمات. هنا لاتي، اللاتي يبقى دل لاتي. تمام، ستودنتي جمع مذكر ولكن بيبدأ بإس بيو كونسونانت، يبقى دالي ستودنتي. بنزينة، بنزينة هنا مفرد مؤنث بيبدأ بكونسونانت، يبقى دالا بنزينة. تمام، بنزينة طبعا اللي هو البنزين. هنا طبعا بقيت التمارين ممكن نحلها، وهنلاقي ورقة الحل موجودة أو ملف الحل بي دي اف موجود على الموقع، ممكن إن احنا ننزله من الموقع، وفي ملفات كتير ممكن تتحمل من على الموقع، ولكن هنقول الرؤوس بحيث ان انتوا تبقوا فاهمين العمليه ماشيه ازاي. هنا كومبليت لا تابيلا، كومبليت لا تابيلا يعني هتكمل لا تابيلا او الجدول، هنا تابيلا، وهنا اون بانكو مثلا، اون بانكو يعني ديسك، ديسك في المدرسه او كده، اون بانكو. والجمع داي بانكي، داي بانكي. تمام، يبقى un banco dei banchi. خلي بالنا بانكو مذكر معناه ديسك، ولكن بانكا او دكه يعني اللي بنقعد عليه في المدرسه، ولكن بانكا مؤنث معناها بنك، مصرف اللي بنصرف منه الفلوس. هنا una compagnia يبقى الجامع delle compagnie، تمام، اللي هي رفيقه او الزميله. هنا جورني، جورني داي جورني طبعا اللي هي بعض الايام، او الكوني جورني، اكيد الجمع المفرد هيكون اون جورنو. هنا في الحاله دي ان دول بيكونوا جمع الارتيكل انديترميناتيفو او اداه النكره. وهنا كذلك داي بروبليمي بعض المشاكل اللي هي جمع بروبليما، بروبليما مفرد مذكر، اون بروبليما داي بروبليمي، اون ليزيوني درس، يبقى delle lezioni. وهنا طبعا هنا اللي بينتهي بإيه مذكر أو مؤنث، الجمع بيكون بإي. delle pagine صفحات، يبقى المفرد هيكون una pagina، وهنا delle finestre يعني شبابيك، المفرد هيكون una finestra. وهنا un gioco يعني لعبة، أكيد الجمع هيكون dei giochi. una merendina، وهنا الجمع delle merendine. وهنا cose أو delle cose، أكيد المفرد una cosa، ماشي. وهنا scalini هيكون الجمع scalino، أكيد uno scalino، degli scalini. وهنا berretto، berretto اللي هو الكاب، يبقى berretti. زينو الشنطة اللي بتوضع على الظهر، يبقى الجمع دالي زايني. تمام، كله طبعا مكتوب عندنا في الملف بي دي اف، هنحل مع بعض ونشوف حلولنا هتكون صح او غلط، بعد كده هنراجع عليها في هناك، هنلاقي ملف يتحمل. هنا سكاربي يعني احذية، ماشي. وهنا اورولوجو يعني ساعة يد، نحلهم مع نفسنا طبعا ونشوف الحلول عاملة ايه. في عندنا كمان هنا completa le frasi con l'articolo partitivo corretto، هنكمل مع l'articolo partitivo corretto الصحيح، أداة التجزئة الصحيحة fai. وهنا errori dovuti alla tua distrazione، تمام، يبقى هنا errori، يبقى هنا degli errori طبعا. prendi bla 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 acqua per far bollire بلا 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 patate per stasera، يعني هنا طبعا اقوى ماء، وهي مفرد مؤنث بيبتدي بحرف متحرك، نخلي بالنا، يبقى دل اقوى بعض الماء. هنا احضر بعض الماء عشان نغلي بطاطس لهذا المساء، يعني نسلق بطاطس. هنا نخلي بالنا patate هتاخد دل،
ماشي، هنكمل مع نفسنا وكله موجود، الحلول موجودة كمان على الموقع هنا من بعض المعاني. ستيفانو ها كومبراتو بلا بلا بلا، هنا بيليسيمي سكاربي تا جيناستيكا. يبقى هنا ستيفانو اشترى ايه بقى؟ بعض هنا المفروض سكاربي تا جيناستيكا، يعني الأحذية الرياضية. تمام، هو طبعا ممكن يكون حذاء واحد بس عشان هو زوج فبيتعامل معاملة الجامعة. وهنا فوراي بلا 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 فرانكو بولي، فرانكو بولي اللي هي طوابع البريد بير إيل بيرو. تمام، هنحل مع نفسنا. متي نيلا فاليجا، فاليجا اللي هي شنطة السفر. هنا بلا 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 كالسي، كالسي اللي هي الجوارب أو الشرابات. وهنا بلا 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 ماليت، ماليت اللي هي التيشيرتات او السويتشيرت، التيشيرتات يعني. اوكي، وهنا بلا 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 موتاند، موتاند اللي هي ملابس داخليه. وهنا اون بايو دي بانتالوني، وهنا بنطلون. التلي جورنالي اللي هي نشرة الأخبار، أتراس ميسو بثت أو أذاعت. وهنا بلا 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 نوتيتسيا اللي هي أخبار. وهنا تريبيلي يعني مفزعة، سولا جويرا إن تشيتشينيا، ماشي، عن الحرب في التشيشين. وهنا ميادزيا بلا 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 سوريلي نون مولتو سيمباتيكي، يعني عمتي أو خالتي طنطي، يعني عندها أخوات بنات يعني غير لطاف. تمام، طبعا احنا هنحط الادوات من عندنا اللي هي ارتيكولي بارتيتيفي او ادوات التجزئه. اوكي، وهنا في معانا نمرو 4 تشيركيا لي ارتيكولي بارتيتيفي اي بوي سوستيتويشي لي كون ان بو دي بيو ال نومي كوي سي ريفيريسكونو، يعني احنا هندور او هنبحث على لي ارتيكولي بارتيتيفي وبعد ما نعرفهم نستبدلهم ب un po' di. هنا عندنا numero 1 per favore dammi dei soldi per pagare il macellaio، من فضلك اعطني نقود او بعض النقود للدفع للجزار. تمام، هندور على الارتيكولو بارتيتيفو وهنستبدله ب un po' di زي ما قالنا فوق. هنا voi ancora della Coca-Cola، هل تريد المزيد او ايضا يعني مزيد من كوكاكولا، من الكوكاكولا. هنا هندور نفس الطريقه الارتيكولو بارتيتيف وهنستبدله ب un po' di. متي ancora del sale nell'acqua، يعني per la pasta، يعني تضع المزيد من الملح في الماء من أجل الباستا أو المكرونة. وهنا c'era del fango sul pavimento e così sono cipollato، هنا c'era del fango، هنا fango يعني الطين، sul pavimento على البلاط، عشان كده أنا اتزحلقت cipollato. qui هنا ci vuole، بنحتاج إلى del nastro adesivo، الشريط اللاصق، per aggiustare il libro، لنصلح يعني الكتاب، الكتاب بيكون فيه قطع أو حاجة فبنصلحه. طبعا احنا هنا بنحل مع نفسنا. hai della carta da imprestarmi، هل معك يعني بطاقة تقرضني. ci ha preparato del tiramisù، يعني هي أو هو حضر لنا التيراميسو. يبقى هنا حلوى تيراميسو طبعا. يبقى كده احنا خلصنا كل التمارين اللي موجودة، التمارين وحلولها موجودين على الموقع زي ما قلنا، هنسيب الرابط بالأسفل. ونتمنى منكم ان انتم تتابعونا دايما على قناة اليوتيوب وعلى صفحة الفيسبوك وعلى الانستجرام وعلى الموقع وكل وسائل الإعلام او كل وسائل السوشيال ميديا هتكون موجودة بالأسفل. شكرا لكم ونشوفكم المرة الجاية.